ستے ہیں روزہ رکھ کے، جناب، میں ہاں کوئی مسلمان ہے، ستے ہیں 8، 9 وڄے یا ݙوپہریں کوں نندر آئی ہے، خواب دا نظارہ پیش آئے، احتلام تھی ڳئے۔ اے طبی مسئلہ ہے اور مثانے دی کمزوری دا مسئلہ ہے، خوراک دے رد و بدل دا مسئلہ ہے، بندے دا کوئی قصور کونی، احتلام نال روزہ نہیں ترٹدا۔ نبی علیہ السلام دا اپݨا نوری فرمان ہے، ثلاث لا یفطرن الصائم۔ نبی علیہ السلام فرمائے، ترائے چیزاں روزہ نہ بھنیسن۔ جی ݙساؤ سرکار۔ فرمائے، احتلام روزہ نہیں تروڑیندا۔ الٹی خود بخود آوے، پاݨی دی بھاویں ٹکر دی بھاویں خون دی، شالا کہیں کوں نہ آوے۔ ایویں سمجھا، یعنی الٹی خود بخود آوے، پاݨی ٹکر بھاویں خون دی، الٹی وی روزہ نہیں بھنیندی۔ اے مارکا الٹی دے روزہ بھن ݙیندن، سخت گناہگار ہن۔ تے رکھݨا ہی کیٹ پوسی والا۔ الٹی روزے کوں نہیں بھنیندی، احتلام وی روزے کوں نہیں بھنیندا۔ خون ݙیوݨا پئے ڳئے، کڈھاوݨا پئے ڳئے، خون وہہ ڳئے۔ خون نکالنے سے، خون کے نکل جانے سے، خون کے بہہ جانے سے روزہ نہیں ترٹدا۔ ڳل سمجھا کہ احتلام والا دھانسی سہی، کلولی نارمل کریسی، اندر پاݨی نہ ونڄے، نک اچ پاݨی پا کے ساہ نہ چھکیسی، غسل وی کریسی، روزہ چلدا رہسی، نماز وی۔ روزے دار کوں اجازت ہے مسواک کر سڳدے۔ مسواک درخت والا، سنّا تے بھاویں سکا، مسواک روزہ نہیں بھنیندا۔ اگر مرائیں کولوں خون آ وی ڳئے، خون کوں ٻاہر پھینک ݙے، وضو تروڑیسی خون، لیکن روزہ نہیں بھن سڳدا۔ سبحان اللہ، سبحان ٻیا مسئلہ ہے پیا، روزے دار سرمہ لا سڳدے، سرمہ پا سڳدے، تیل مکھ سڳدے، رگڑا ݙے سڳدے، مالش کر سڳدے، مہندی وی لا سڳدے۔ اکھ دا مریض ڈراپ تے کپڑے، مطلب قطرے، ڈراپ قطرے اکھ دا مریض پا سڳدے۔ نک آلے مریض کوں قطرے پاوݨ دی اجازت کوئی نہیں۔ کن دے اگر پردے ہن سلامت تاں قطرے پا سڳدے، اگر پردے پھٹ ڳئے روزے نال اے قطرے نہ پیسے۔ کوسا بخار آ ڳئے، ایویں تکڑا کر کے جسم وچ تکلیف ہے پئی، ڈاکٹر صاحب کوں آکھ اینجھا ٹیکہ لا جیڑھا کوسا بھڄاوے، معدے کوں طاقت نہ پڄاوے۔ میتھوکوبال، نیوروبین، اینجھے ٹیکے نہ جیڑھے معدے کوں تکڑا کرن، جیڑھے فقط کوسے نال لڑائی کرن۔ اینجھا انجیکشن وی لوا، روزہ ہی چلدا رہسی، ݙکھ خدا ٹالی۔ روزے دار تساں ہو، میں ہاں، کوئی ہے، روزے دار ہیں۔ کھڑی کھڑی جا تے بندہ روزے والا ڈھہہ ڳیا، ہتھ پیر مڑ ڳئن، اکھیں کھڑ ڳئن، ݙندوݨ پئے ڳئن، چا ڳئے ہیں ڈاکٹر کولو، اوں آکھے یا بندہ بچاؤ یا روزہ۔ مطلب اے دورہ پئے ڳئے، بندہ سیریس بیماری وچ آ ڳئے۔ ڈاکٹر صاحب نے مشورے تے، بندہ ہی مسلمان ہے، ابھی ٻیا کوئی علاج کائے نہیں، یا ایندا روزہ بھنو یا ول بندہ بچاؤ۔ سائیں دا دین آہدے روزہ بھن ݙیو، بندہ بچاؤ، ول ہک دا ہک ہوسی۔ 60 والی ڳالھ ہی۔ ہݨ اگر کہیں دا ہاں ہلدے چیدر ہلدے مولوی آ کتھائیں میکوں دورہ نہ تھیوے، مسئلہ ݙس ݙتے میں یار۔ آخری ہݨ چار مسئلے۔ تہاݙی میری اماں، بہن، بیٹی روزے نال ہئی، خاص خون شروع تھی ڳئے، روزہ ختم۔ بھاویں دیگر کوں خون شروع تھی ویندے، بھاویں ظہر کوں، بھاویں سحری توں فوراً بعد۔ روزے نال خون آوݨ نال روزہ ترٹ ویسی، جتنی واراں خاص بلیڈنگ خون رہسی، روزہ نہ چلسی۔ بعد رمضان دے روزے دی قضا ہے، نماز دی نہ قضا ہے نہ ادا ہے، معاف من جانب خدا و مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ تریجا، ترے مسئلے جیڑھے آخری آندن، جناب اور میں ہر مسلمان تک اے مسئلہ پہنچاؤ، تراویح انج ہے، نماز انج ہے، روزہ انج ہے، اے ڳانڈھواں عبادتاں نہیں۔ میرا مقصد ہے تراویح ڄاݨ کے نہیں وی پڑھی تے بھاویں بھل کے نہیں وی پڑھی یا رات کوسا بخار آ نہیں میں پڑھ سکیا، روزے واسطے تکڑا تھی، روزہ آوݨ ہے، روزہ رکھ۔ تراویح رہ ڳئی، روزہ نہ رہسی۔ ٻیا ہوئے کہ جیڑھا شودا فل مریض ہے، ݙکھا ہے، روزہ نہیں رکھ سکدا، پلتھی مار کے یا کرسی تے ٻہہ کے محمد دا قرآن ہی سݨے، تراویح ساری پڑھے۔ تراویح روزے واسطے کائنی، روزہ تراویح واسطے کائنی، سارے انج انج عبادتاں ہن۔ ٻیا او بندہ ہے پیا بالکل ان پڑھ ہے، نماز نہیں سی آندی، شالا جلدی آوے، جلدی پکاوے۔ نماز بھاویں نہیں پڑھدا، نہیں سی آندی، لیکن روزہ رکھے۔ روزہ کیا ہے؟ سحری دے ٹائم مکݨ توں ݙینہہ لہݨ تک ترائے چیزیں کولوں بندہ دور رہوے، جنسی معاملات کولوں، کھاوݨ دے چیزیں کولوں، پاوݨ دے چیزیں نہیں، کھاوݨ تے پیوݨ، پیوݨ دیاں چیزاں، کھاوݨ دیاں چیزاں تے شرمگاہ دے معاملات۔ انہیں ترائے چیزیں کولوں بندہ ڄاݨ کے انہیں دے قریب نہ ونڄے، ہیندا ناں روزہ ہے۔ انہیں پڑھیا ہویا برابر ہے ان پڑھ ہی۔ ہݨ آخری ݙو مسئلے۔ جناب کوں، میکوں روزہ ہا، روزہ ہا، لیکن بھل کے ہک روٹی کھا ٻیٹھے ہیں، گلاس پاݨی دا پی، جیلے مارے سے ڈکار پچھے دے وقت تئی نہیں۔ اپݨے آپ کوں پچھے آکھے دے پر کیتے، تیکوں تے کیا ہئی؟ او بھل ویندے بندہ، آخر پہلا ݙوجھا روزہ بندہ وات مار گھندے، ہلے نہیں سے کھڑے یار ہم ہی نہیں۔ بھل چک جیکوں اساں آہدے، بھل کے بندہ کجھ کھا پی ٻیٹھے، جیلے ݙکار مارس تے پچھے یاد ہے، جیڑھی چیز ٻاہروں آ سڳدی اوکوں کڈھ، جیڑھی اندر چلی ڳئی، ٹکر ہی تیکوں پنا، روزہ ہی چلدا پئے۔ ڄاݨ کے ملونڈا نہ تھی بھائی، نہ تاں منی کئے ٹھئی۔ ہک بھنݨ دی سزا تے 60 بدمعاشی دی سزا۔ جیڑھا ڄاݨ کے بھنیسی، او تاں خطرناک تھیا۔ ہݨ آخری مسئلہ جناب کوں رخصت، ساکوں چھٹی محسوس نہ کرے، کوئی ٹائم اتے چلا ڳئے۔ چلو صدقے رمضان دے مسائل آپ کوں سامݨے ہیں۔ اور آخری مسئلہ ہے کہ روزے دار کوں روزہ ہے پر اوکوں ڳیا وسر ہے، او شودا بھل چک کے کھاندا ٻیٹھے۔ اساں ݙیکھݨ والے کوں پتہ ہے اوکوں روزہ ہے، یاد ݙیواؤں یا ونڄݨ ݙیوں؟ یاد ݙیواؤ۔ مسئلہ ݙیو بھائی۔ اگر بھل کے کھاوݨ والا ہے، فوجی صاحب دی کار کوں، میݙی کار کوئی، ہاں، جگر والا، یعنی لسا اگر کائنی تے یاد ݙیوا۔ اگر بھل کے کھاوݨ والا ہے، پتلا ذوقی کانا، اڑیل ارجول جیکوں ٹٹدے دھاٻے آہدن، ولا بھل کے کھاندا ٻیٹھے۔ سئیں دا دین آہدے توں ہاڈی کوں تسلی مارݨ ݙے۔ یطعمہ ربہ ویسقیہ، اس کو خدا کھلا رہا ہے، وہی پلا رہا ہے۔